السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینا سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، کل اساں کوٹ مٹھݨ ڳئے ہاسے تے الحمدللہ اتنے زیادہ تھک ڳئے ہاسے۔ ہݨ میں ایویں اٹھیاں تے بس ول اتھاں میلاد شریف ہئی تے سݙا ہئی، ول میں ونڄ نہیں سڳیا تے میں ایویں جلدی نال ہݨ اٹھیاں، ایویں نیندر چوں میکوں موٹا پٹ کے آئے۔ کیویں موٹا، ایویں ڳالھ ہے کہ نا، سفر جیڑھا 400-500 کلومیٹر کل سفر کیتے سے نا، یقین کرو میں تھک ڳیا، میں ستا پیا رہ ڳیا۔ میکوں آ تے ہݨ ایویں موٹے اٹھائے، ایاں کہ یار اݙے میلاد سݙ ڳن لازمی تے توں ڄلݨے۔ میں کہ ٹھیک ہے، ول میں ایویں اٹھیا، ہݨ بس موٹا ہی آ ڳئے، موٹر سائیکل تیار کیتے سے تے ویندے پئے میلاد شریف تے۔ تھوڑا جیہا اتھاں کن ونڄ تے ٹائم ݙینے۔ ول اڄ بڑی مزے دی ڳالھ اے ہے کہ اڄ جیڑھا تاں ہے والی بال دا ٻہوں وݙا میچ ساݙے علاقے دے وچ، تے شام کوں تک میں او ݙکھیندا پیاں۔ تک وی ساݙے چینل راشد بھائی ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب۔ ول ہے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ بلتا موٹا ایویں چھک رکھ، ہݨ جیڑھا تاں شام the time تھیندا پیا۔ اڄ میں ولاگ تک پتہ ہے لیٹ، بالکل لیٹ میں سٹارٹ کیتے میں۔ تے ول میلاد توں ہݨ ایویں تھی کنوں، کیونکہ اپݨے آپس دی ڳالھ ہے، بالکل ہمسایاں والی ڳالھ ہے، ہمسایاں دا ہے، ول آکھسن یار اے آندے نہیں۔ تیکوں پتہ میں تاں ول تھکیا آیا، ایں واسطے میں سم پیا، رات ہی ستا رہ ڳیا، ہݨ ہی ستا رہ ڳیا۔ ہݨ میکوں تائیں ایویں آ تے اٹھائے۔ تے ایویں میلاد توں ایویں جلدی نال ایویں تھوڑا جیہا بس پیر ݙینے ہیں تاکہ میلاد دا کوئی او نہ ہووے، انہاں دا الانبھا نہ آوے۔ بعد وچ میلاد شروع تھیا پئے، اوندا اینڈ تھیوݨ والا، میلاد توں ٹھیک ہے، ول آپاں انشاءاللہ ڄلسوں والی بال دا میچ اڄ اپݨے ویوراں کوں ݙکھیندے پئے، بڑے دور دور دے کھلاڑی آئے پئے۔ دوستو، آ ڳیاں جتھاں کن میلاد شریف ہے، میکوں لڳدے میں تھی لیٹ ڳیاں، لیکن عوام کافی آئی کھڑی ہے۔ ڄلدے ہݨ مولوی صاحب کوں سݨنے ہیں۔ تو او صرف ہک ہی آواز آندی ہے، او صرف مرزائیاں کوں ساڑݨ واسطے اور مرزائیاں دے سینیاں دے زخم لاوݨ واسطے، مرزائیاں دے سینے دے نیزے لاوݨ واسطے جیڑھا دعویٰ کیتے سی نبوت دا، جھوٹا دعویٰ کیتے سی، نبی کوئی بھی نہیں ہو سکدا۔ آپ تہاݙا تے میرا آخری نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور دے بعد کوئی نبی نہیں آوݨا۔ فرمایا کہ ول جے کوئی نبی نہیں آیا تو ول آقا علیہ الصلوٰۃ والسلام ساݙے آخری نبی ہن۔ عورتاں، ٻچے، ٻچیاں اس دنیا فانی رخصتی ہن۔ یا مالک مولا تمام دی روح پیش کرنے، اللہ منظور و مقبول فرما۔ یا مالک مولا پاک محبوب دے میلاد دے صدقے دے نال تمام دی بخشش فرماویں، تمام کوں جنت الفردوس سے اعلیٰ مقام عطا فرما، تمام منازل آسان عطا فرماویں۔ یا الٰہ العالمین بروز حشر دے ݙینہہ نامہ اعمال سڄے ہتھ نصیب عطا فرماویں۔ یا مالک مولا پاک محبوب لڄپال آقا دے صدقے۔ الحمدللہ جی، دعوت بھگتا کیتے، ماشاءاللہ موٹے دے حالات ݙیکھو، موٹا پتر پاݨی تھیا کھڑے۔ دعوت بھگتا کے تے ہݨ ویندے پئے واپس دکان دے اتے۔ اسیں دعوت ماشاءاللہ ٻہوں ہی ݙاڈھی دعوت ہے اور علماء کرام بھی ٻہوں وݙے وݙے عالم ہن تے دعوت دا وسیع انتظام ہے، ٻہوں ہی زبردست، مزہ آ ڳئے۔ عالم دے ڳالھیں سݨ کے مزہ آ ڳئے۔ ہݨ کوئی کھاوݨ دے پچھوں تاں کوئی کائنی ویندا، پر جیویں موٹا آکھے جو بھئی میں کھاوݨ دے پچھوں آیا، لیکن میں عالم سݨݨ آیا ہاں۔ یقین کرو، عالم دے ڳالھیں سݨ کے میکوں بڑا مزہ آ ڳئے۔ دوستو، آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ موٹے کونوں پچھدے ہیں، سݨا میاں، گزارا تھئے؟ رستے تے شور بلائیں ول میں پچھ نہیں سڳیا، کیویں؟ او پرباش۔ ہیں؟ مزہ آ ڳئے۔ عالم کیویں آہی؟ ہیں سئیں؟ ہاں؟ عالم کیویں آہی؟ عالم ہی ماشاءاللہ بہترین ہے۔ خوبصورت۔ بڑا بیان اچھا کریندا پیا ہئی۔ ٻہوں اچھی، یعنی کہ میلاد پاک منائے نے، ماشاءاللہ ٻہوں ہی اچھا اے اقدام کیتے نے۔ تے ہݨ آ ڳئے دکان دے، میں تھوڑی جہی دیر ٹائم ݙینے، تہاکوں پتہ کل وی بند رہ ڳئی، اڄ وی۔ تے ول ایندے بعد شام کوں والی بال دا جیڑھا میچ ہے، تہاکوں او ݙکھیندا پیاں۔ ٻہوں ہی زبردست، ٻہوں مقابلے تھیندے پئن، ٻہوں دور دور توں ٹیماں آیاں پئن۔ او بڑے، بس میں تہاکوں کیا ݙساں۔ دکان دے اتے ٹائم ݙے کے تے میں دکان دے ٹائم کافی دیر ݙتے، میلاد وی تھی تے آ ڳئے۔ ہݨ ڄلدے ہیں گھر، روٹی کھانے ہیں، روٹی کھا کے ول انشاءاللہ ڄلسوں میچ دے اتے۔ کم بیک دوستو، کھانا کھا تے آ چکا واپس اپݨی دکان دے اتے۔ تے موٹر سائیکل بھی کھڑا ݙتے میں گھر، دکان والی بند پئی ہے۔ ڄلدے ہیں اتے ذیشان ہوراں کول، انہاں دی کیا صورت حال ہے، ڄلدے نہیں ڄلدے۔ ویسے او میرے ٻئے دوست آئے بیٹھے ہن، انہاں دے کٹھے ڄلسوں۔ ہݨ ڄلدا پیاں، میں چپ کر تے انہاں دا پتہ کرینے۔ ذیشان۔ السلام علیکم۔ جی۔ دوست ہور اتھاں کھڑے۔ ہاں۔ ڄلدے وے نہیں ڄلدے؟ یار، او 10 وڄے دے نال شروع تھیسی۔ میں موٹر سائیکل گھر کھڑی۔ ہیں؟ موٹر سائیکل گھر کھڑی ہے۔ پر کتنے وڄے؟ پیدل۔ پیدل تے تیں جو روکے۔ کہیں روکے؟ تیں۔ روکے میں تے کو کہ 10 وڄے شروع تھیسی۔ 10 وڄے کو کیڑھا ونڄے اُݙے؟ چل پیدل جو ڄلسوں نا، تیں جا کے۔ دوستو، اپݨے میں یاراں کوں تاں پچھ گھدے، او آہدن بھئی حالی دیر ہے، ساݙے کول اتھاں ٻہہ۔ میں آکھیا چلو میں ذری پل the round shown لا گھناں، میں ڳالھیں شالھیں تساں سݨ گھدا ہوسن، ول ڄلدے ہیں۔ تاں کافی دیر اتھاں ٻہݨ دے بعد اے ݙوہیں جوان ویندے نہیں، اے پیوے تے ٻیا ایݙوں موبائل لڳا ٻیٹھے، سویر دا میں آیاں، لیکن کافی دیر اتھاں ٻہݨ دے بعد ٹائم تھی ڳئے تے سواری آپاں کوں چاوݨ آ ڳئی۔ ماشاءاللہ ساݙا بھرا ساجد ساکوں چاوݨ آ ڳئے، محبتاں نہیں نا رات دے ویلے۔ تے ٹائم تقریباً 10، 11 دا تھیندا پئے تے ہݨ ڄلدے ہیں سدھا میچ دے، میچ دی جھلکی تہاکوں ݙکھیندے ہیں۔ ول ایندے بعد ول اڳاں جو سین ہوسی، جو ماحول ہوسی۔ ول دوستو، ساݙا سفر رواں دواں ہے، اساں پڄ ویندے ہیں جگوال دے، جتھاں میچ ہے۔ ماشاءاللہ لائٹ دا ہے کائنا، عوام وی کافی آئی کھڑی ہے۔ باقی ول پنڈال دے وچ آویں، پنڈال دے وچ کھلاڑی تاں آئے کائنا، لیکن اتھاں کن جھمر دا کوئی مقابلہ لڳیا کھڑا ہے۔ میں کہ چلو دوستاں نال اے شیئر کر گھناں۔ دوستو، تساں انجوائے کرو ایں ڈانس کوں۔ ول دوستو، اساں ایویں ڈانس انجوائے کریندے کھڑے ہاسے۔ ول آون کھلاڑی تے کھلاڑیاں دا استقبال تھیندا پئے ماشاءاللہ سئیں، پھلاں دے پتیاں نال۔ تے کھلاڑی سارے ایویں سمجھو گراؤنڈ دے وچ آ ڳن۔ تے اے کھلاڑی ہن سئیں لیہ توں، تونسہ شریف توں سئیں اے تشریف گھن آئن۔ ماشاءاللہ کیا ہی بات ہے، اڄ انہاں دا میچ ݙیہدے پئے تے میچ ٻہوں زور و شور دا، بڑا زبردست اور اعلیٰ قسم دا اے ٹورنامنٹ کروائے ڳن خان صاحبان جگوالہ توں۔ جتنے خان صاحبان انہاں ٹورنامنٹ کروائے تے عوام تساں چیک کرو، اتنی ہزاراں دی تعداد وچ عوام ہی ٻیٹھی ہے ساݙے علاقے دے وچ۔ ایویں سمجھو ساݙا علاقہ ہے، کیونکہ 1 کلومیٹر دور توں ساݙا، ایویں سمجھو ملݨ ہاس پل ہے، تے اساں اتھوں گھن ڳئے ہیں۔ باقی اساں جیلے اتھاں پڄے ہیں، ساکوں ونڄ تے ول پتہ لڳے کہ اے عوام تاں پورے پنجاب توں آئی ٻیٹھی ہے۔ اتنا ٹورنامنٹ وسیع و عریض انہاں ایں ٹورنامنٹ کوں بݨائے سئیں۔ تے جیلے ٹیم آئی کھڑی ہے تونسہ توں تے لیہ توں، ول صاف ظاہر ہے عوام دا آوݨا ہی۔ ول سئیں عوام بالکل اپݨے میدان دے وچ آ چکی تے ول گیم وی شروع تھی ڳئی ہے۔ دوستو، گیم چیک کرو کیسے، میرے کوں تاں مزہ آندا پئے۔ باقی تساں کمنٹ دے وچ ݙسائے کہ تساں وی شوقین ہیوے یا کائنی وے۔ میرے کوں تاں بڑا شوق ہے ݙیکھݨ دا گیم۔ باقی ہݨ انجوائے کرینے ہیں ایں گیم کوں۔ Welcome back دوستو، میچ توں آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ ٹائم تھیندا پئے تقریباً 2 دا۔ ساری رات میچ ݙٹھے سے، تہاکوں میچ کیویں لڳے ساݙا والی بال دا اتھاں کہیں علاقے دے وچ جیڑھا میچ ہے۔ امید تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہوسی ساݙے چینل راشد بھائی کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا۔